آ ڄلدن بھانویں نئیں ڄلدے، میں ڄلداں نال رلئی ڄل۔ خیر ہوئی۔ میݙا تیاریاں ساریاں تھیاں پیاں ہن، ہیں حال ڄلئی ڄل میں ڄلداں۔ جیویں۔ میݙی قہر اچ کوئی شے نئیں کھڑݨی۔ خیر ہوئی۔ اوئے میݙی لاش کھڑی۔ 1500 کا بیچ رہے ہوتے ہیں۔ اے بھئی تھک تھک تے ون فائیو تے پولیس کال کر ݙتی اس۔ لیکن ڈی سی آفس بھی کمپلین کی ہے، لیکن آگے سے اس کا کوئی رسپانس۔ اڄ دا ولاگ شروع کریندے ہاں اٹے گھنݨ والی لائن اچ۔ اڄ وے 9 تاریخ۔ تے ساکوں ہک بھائی ٹک ٹاک سٹار ملے، گھوپانگ بلوچ، تہاکوں ملویندے ہاں۔ تے کجھ بٹ صاحب دے دوست ہن، تے نال ساݙے ہمسائے ٻیٹھے سے۔ اے عوام سدھی پئی کوئی، اے بندہ تالا چلی پئے وے۔ اے کجھ دوست بٹ صاحب دے ہن۔ ادا کیا ناں ہے تہاݙا؟ مجاہد حسین۔ ظفر حسین۔ اتھے گھوپانگ ہے؟ محمد شہزاد۔ گھوپانگ، اے ٻلوڑے ہو؟ جی۔ حاجی احمد۔ نوید خان۔ کتھوں دا؟ نوید خان، وستی موئے والے۔ میں وستی موئے والے دا۔ میں پمکے دا دا۔ السلام علیکم۔ میں سی جگن گھوپانگ، کوٹ مٹھݨ کنوں۔ ایݙے اللہ دا۔ میں ندیم گھوپانگ، کوٹ مٹھݨ۔ اے جگن گھوپانگ ہے سی، جگن نا؟ جی، جی، جی۔ جگن خان گھوپانگ نئے بھائی دے۔ ٹک ٹاک سٹار ہے۔ ٹک ٹاک سٹار ہے۔ اے ماشاءاللہ ادھے ہفتہ تھی ڳیا میں ویڈیو بݨیم۔ 5000 لائک مل چکے۔ 5000 لائک۔ ویسے جوان حسن وی ہے، جوان ٹیلنٹ وی ہے۔ تے اچھا بندہ ہے۔ اپݨا ناں ݙسو سی اپݨے چینل، اپݨا ایندا ٹک ٹاک دا، تاکہ عوام ݙیکھ سے۔ ساݙے چینل تے لکھیا پئے سی جگی گھوپانگ ہک۔ فنی بݨیندو، کیڑھا بݨیندو؟ فنی ویڈیو بݨیندو سی۔ اچھا۔ جا۔ اے ٻیٹھے چاچا امین۔ چاچا امین ٻیٹھے ہوئے سی۔ او اینڈ تک لائن ہے۔ نشئی سانوں سداوݨ آلا توں ایں، ساݙی زندگی ونڄاوݨ۔ اے ساݙا یار ہے نعیم خان۔ میں تکڑا، میں تکڑا، ابا۔ اے شبو پہلوان۔ شبو آ۔ پٹھا ٹنڈی پہلوان۔ شبو خیر، اتھاں کیویں ٻیٹھے ابا؟ خوشی کنوں ٻیٹھوں، ٻیا کیا۔ رات دے ٻیٹھے، خیر ہے۔ تہاݙا پاکستان زندہ باد ہے، ٻیا کیا، مسلمان ہوں، ٻیٹھوں ہک ٻئے کوں ݙنگیندے۔ چا بلوچ؟ حال لے، چا بلوچ؟ تیری ویڈیو بݨدی پئی، پچھلے بلوچ کوں۔ او خدا بھائی دا کیا حال ہے بھائی؟ خدا بھائی دا آدن یو کتنے؟ اے عوام دے۔ Cycle motor. اے عوام رکشے جی وی تیرے سامݨے۔ پچھلے عوام رکشے دی وجہ۔ اے آدھے نے بٹ صاحب دے۔ ہک شبی گھوپانگ ہے، شبی بلوڑا ہے۔ شاہد بلوڑا اور شبی ہوں دا اڄ انٹرویو ݙیسے انشاءاللہ۔ پہلے آیا لیکن بھڄ ویندے۔ اڄ انشاءاللہ بھائی انٹرویو ݙیسے۔ تھوڑا ہی واسطے تو غور دا بیٹھا۔ تسلیم ݙے حال۔ حال یہ قہوہ پیندے ٻیٹھوں۔ اچھا، چس، قہوے چس نہیں؟ قہوہ بہترین ہے۔ قہوہ بہترین بے شک۔ زبردست ہے۔ ماشاءاللہ سے 6 وڄ تے 32 منٹ تھی ڳئن۔ او تو لینے وے۔ اے سواد بٹ صاحب دا ہے۔ کیا ناں دا؟ ہاشم۔ اے سواد بٹ صاحب دا ہے۔ اتھاں میݙے یار ٻیٹھے، او ݙانگ آلا، آ ونڄے۔ ݙانگ آلے کوں سݙوا نا، کو ہم۔ مامے امین کوں ݙانگ چلو یار۔ تساں اساݙی خیر خواہی نہ کرو، آپ دی۔ ہاں، اڄ میں رات گزار جوان چھٹے۔ چوتھی بولے۔ عوام دی خیر خواہی۔ اور کجھ دیر صبر کر، جد تک 10 کلو آٹا مل ویسے۔ آٹا نہیں ملدا، رات دے 9 وڄے دے ٻیٹھوں۔ کوئی بندہ ایہو جے کول جا شکر کرے اللہ دا، اللہ تعالیٰ دا۔ 10واں ݙینہہ خالی۔ ہاں؟ 10واں ݙینہہ خالی ول ویندوں۔ او میکوں مہینہ تھی ڳئے، میں اٹا دا اٹا، اٹے دی شکل نہیں ݙیکھ چکیا۔ تساں کھاؤ بھت۔ اے بھت نہ لڳے نے۔ نہیں میں صداقت، کیا مسئلہ ہے؟ چاچا امین، کیا ڳالھ ہے؟ یار چاچا امین کوں کیوں چڑھی کھڑو اللہ دے بندے؟ ٻیٹھوں نا اساں۔ کیڑھے ویلے تے ٻیٹھوں۔ بھلا کیا آہدن؟ اے لائن سدھی کرو، لائن سدھی۔ او لائن تاں سدھی ہے، تساں تاں سدھے تھیوو۔ کوئی ایں گت ݙیندے، کوئی ایں گت ݙیندے۔ لڳدے اساں جو ہے ڈرم ہوں۔ ہݨ ݙیکھ باندے دی ولا گاڑی ہے۔ صداقت، توں ݙسا کیا مسئلہ ہے؟ سارے فرشتے ہو، ساہ کڈھݨ آئے کھڑو۔ ٻہہ تھی اتھاں۔ صداقت، توں ݙسا۔ او ریاض کلر ہے۔ صداقت۔ اوئے بھونک لے۔ چھوڑ بھائی۔ اوئے سدھا بھونک تاں سہی ہک دفعہ۔ نہیں نہ کر۔ کوئی ایݙو بھڄی ویندے، کوئی ایݙو بھڄی ویندے۔ کوئی آہدے تے سی لائن سدھی کرو، کوئی آہدے لائن سدھی کرو، کوئی آہدے پٹھے ٻیٹھوں تے کیویں؟ لائن ساری سدھی ہے، اے جیڑھے اتوں لکڑی چئی کھڑے نے، انہاں کوں ٻلھاؤ کائنا۔ لائن والے اساں ٻیٹھوں تے لکڑی والے آٹا چا۔ شبو، ماما خان۔ اے رونق ایسی گپ شپ لاتے ٻیٹھوں۔ کیا حال ہے؟ ہاں چاچا۔ اے پولیس جگہ کھڑے ہوئے چاچا۔ ہاں جی۔ کیا کیتی پولیس کوں؟ سوت رات اڄ پچھے پچھے ٻہہ ڳئی۔ روزہ گگو ہوندی۔ اچر کے آیا میں، جام صاحب کیا حال ہے؟ کیسے نے؟ 10 بجے دے آئے، لیکن ٻیٹھے آخر ہے۔ ہاں، بولے عوام اوکھی ہے نا سی۔ بس او تک لائن مک ڳئی ہے۔ سر سن رہا ہوں، لیکن سر وہ آگے ہوتا تو یہی ہے کہ 200 بندے نہیں ہوتے اور تاکوں ݙسایا سے جو ہک بندہ، میں تاکوں شبیر سمجھدا ہاں، میݙا ناں ہے شاہد۔ اے جیڑھے آمدے نا بھٹو صاحب آباد دے پنج چھ بندے آمدے، آمدے ہفتے بعد ہن، اے اوندا سربراہ ہے۔ اچھا، سی کیا ناں ہے؟ شاہد۔ کون تھیندو؟ عوام، اپݨا ٻلہڑے واݨ۔ اچھا، سݨو، غربت تنگ کیتی ودی ہے۔ ہاں، ݙاڈھی۔ چوکھا اپݨا سفر کراندے، چوکھا تیل لڳ ویندے۔ 400-500 دا۔ صحیح لڳ ویندا ہوسے۔ ترے بندے آمدن نا، 400-500 تیل پیندن، ولا ترے بندے تقسیم کر ݙیندو۔ ہاں۔ اے رات دے 7 بجے آمدن، میں ٹائم رات 7 بجے پہلے پہلے بندے آمدن۔ ݙانگ ݙکھا۔ ݙانگ نہ، ݙانگ والی کم خراب ہے۔ لکڑ، لکڑ ہے۔ اے ادھے اپݨا بھٹو صاحب آباد کھڑے ملے چا آمدن۔ اے سپیشل گھندے، اے چاچے دن کیا دے دری۔ بہت اچھے بندے یار ہیں سارے دوست، فرینڈلی دوست ہیں۔ ہاں، نیٹ تے ݙیساں۔ چاچے کوں ݙوہڑا سݨے تک VIP انداز ہے۔ سݨو اسے بزرگو۔ تہاݙا کیا ناں تہاݙا سی؟ میرا ناں امن بخش کے۔ کتھوں دے ہو سی؟ کوٹ مٹھݨ، نویں آبادی۔ کون سی ہو سی؟ دایا۔ سݨاؤ سی۔ یار دی شادی ہے تے کاڈھاں نس ݙتا۔ ہاں۔ اوں آکھے یار دی شادی ہے، میں گھر کھڑاں سا آکھیا۔ ٹھیک ہے۔ گھر تے ٹر پئے، یار پتہ لڳے بھیجا دا آ کے میں کاڈھاں نہیں ݙتا آکھے کوں۔ ہاں۔ اوں آکھے یار توں اٹھی ونڄ آکھے۔ اتھی راڑ کڈھی ہے، تے ہوں جیڑھا کجھ آکھے تو سݨو نا پیا میں۔ صحیح۔ اوں آکھیا، اساں ٻیٹھوں تیݙے لاویں تئیں، توں لاواں لائے اساں ویسوں پئے۔ توں مہندیاں لا، توں سہرے پا، توں سیج تے ٻہہ اساں ویسوں پئے۔ آئے ہاسے تیݙی تک تے سائیں، خیر ہوئی۔ تیں سخت الائے اساں ویسوں پئے۔ خیر ہوئی۔ ونڄ وی آکھیا آمد ٹک پور رات، تیݙے عاشق سائے اساں ویسوں پئے۔ ہائے، ہائے، ہائے۔ خیر ہوئی ادا، خیر ہوئی۔ بھلا اتھے آکھے، جݙاں غربت ہس ساݙے نال ہا او۔ خیر۔ او غریب ہا، کٹھے آ جے بخت لڳے چھوڑی ڳئے۔ او آکھے جݙاں غربت ہس ساݙے نال ہا او۔ خیر ہوئی۔ ہوں بخت لڳے ساکوں چھوڑ ݙتے۔ خیر ہوئی۔ جیڑھا ساݙے پیار دا دشمن ہا۔ وے ہوں کوں پیار کیتے تے ساکوں چھوڑ ݙتے۔ خیر ہوئی۔ ہوں کوں شوق ہا محل تے ماڑیاں دا۔ وے ہوندے محل ݙٹھن ساکوں چھوڑ ݙتے۔ خیر ہوئی۔ ساݙے یار دے نویں کم ݙیکھو، نواں یار ملیس ساکوں چھوڑ ݙتے۔ واہ، سیاں بزرگ، واہ۔ او آکھے جݙاں نکھڑے ہاسے آہڑ دا موسم ہا۔ جݙاں یاد آندے میݙا ہاں لہاندے۔ جیویں وقت ݙوپہراں ٹالھی تے آ کاں ٻہندے، میݙا ہاں لہندے۔ خیر ہوئی۔ جیویں پہلے پگھر کے ٻہندا ہا۔ جی۔ وے اونویں ول ٻہندے، میݙا ہاں لہندے۔ ہائے ہائے۔ جݙاں شاکر چلھ تے نہیں ہوندا، اوݙوں ݙینہہ لہندے، اوݙوں ہاں لہندے۔ ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ بالکل۔ بزرگو، تساں آخری، تہاݙے بعد قیامت ہے۔ او آکھے پردیسی ڈھول ہݨ گھر والا۔ ہر شام کوں تانگھ تنگھیندے پیوں۔ خیر ہوئی۔ تیݙی رکھ تصویر سراݨے تے۔ خیر ہوئی۔ گھن بوسے مونجھ لہیندے پیوں۔ خیر ہوئی۔ اساں لحظے دے مہمان ہیسے۔ ہاں، خیر۔ تیکوں سانول توں سݙویندے پیوں۔ جی۔ بے درد سڄݨ ہݨ گھر والا، اساں دنیا چھوڑ تے ویندے پیوں۔ واہ سئیں واہ سئیں۔ چس چوا ݙتے۔ او آکھے تیݙی مونجھ کنوں میں تاں مر پوواں۔ ہاں۔ میݙی موت دا سݨ میݙو آویں نہ۔ واہ واہ۔ میݙی لاش دے نال ایویں سک چھوڑیں، میݙی لاش دے نال الاویں نہ۔ واہ واہ۔ ݙکھ ݙے ݙے تے میکوں ماریا ہئی۔ خیر ہوئی۔ میݙی خاطر نیر وہاویں نہ۔ خیر ہوئی۔ مطلب بعد وچ عبرت درس کرے، میݙی قبر تے پھیرا پاویں نہ۔ واہ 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 واہ۔ اوں آکھے یار میݙے نال کیوں تکلیف گھندے پیو؟ میݙے نال جلسیں آکھے۔ ہاں۔ اوں آکھے کتھاں جلسوں؟ اوں آکھے میں تیکوں ݙسینداں آکھے۔ ہاں، ݙسیں، ݙسیں۔ اوں آکھے راہ ریتڑے ہن، توں نازک ہئیں۔ خیر ہوئی۔ میݙے ساہ دی ݙور تے ٹردا ڄل۔ خیر ہوئی۔ توں قدم رکھیں دل ٹھک تھیوے۔ خیر ہوئی۔ دھڑکن دی شور تے ٹردا ڄل۔ خیر ہوئی۔ جے ونڄݨی اکھ دی داون تئیں۔ واہ واہ۔ میݙی ہنج دی ݙور تے ٹردا ڄل۔ واہ واہ۔ جتھاں میں ڈھے پیاں ارشد نہ ݙیکھ توں، توں اپݨی ٹور تے ٹردا ڄل۔ خیر ہوئی۔ ڳالھ جلݨ دی آ ڳئی ہے۔ ہاں۔